भाई शुरू करते हैं बिस्मिल्लाह बिस्मिल्लाह। ओके वो लिखे ओके ओके लिखो भाई ओके लिखो एक बार ओके लिखो सब भाई ओके प्ले ओके भाई ये लो मैंने गेम वेलकम बिस्मिल्लाह बिस्मिल्लाह صرف گلو نو ڈبل ٹیپ مانا ٹھولو مانا صرف گلو نو ڈبل ٹیپ گلو نو ڈبل ٹیپ ڈبل ٹیپ سر کے گرو نے سر ڈبل ٹیپ کا وہ سارا بتلا سر سر شیر کا وہ ایریرا مانا ٹولو صرف گرو ڈبل ٹیپ ڈبل برا جی ان شاء اللہ خا ارمان مانا ویلکم دے برنڈ ویلکم دے بازی گھر ٹولو مانا آباد بھائی جاوید لا ٹولو مانا باچا جی مانا صرف سر شیر کا وہی گھڑ گھڑ سی نہ بکوس مولے ڈبل کی بیرا اولے ڈبل کی گھڑ گھڑ مرا اولے آباد بھائی ٹول ڈبل ڈبل را رہے خا ڈبل را رہے ڈبل راغ ہے پوش ہے خواہ زور دے دیا زور دے خواہ زور برابر اولی پوش بھی پانچ ہزار دے پانچ ہزار تھا ڈبل پانچ ہزار دے پانچ ہزار ڈبل لے خواہ چار بازی گرا کلاو کے ڈبل کلاو کے یوکا سولے بولی ہے سابر اولا سابر اولا ڈبل کلاو بس اجے بھائی وہ شو خا ڈبل کھلاؤ شو بسم اللہ کے پہ دے خا اللہ کے بسم اللہ بولے ورتا اولے ڈبل لے خاطر پل لے ترپل لے ترپل لے ترپل اولے ترپل لے ترپل دے ورواڑا وے ترپل لے ترپل جار صابر لا منا نا ٹول ترپل لے ترپل ورواڑا وے ترپل لے ترپل ترپل ಅಲ್ಲ ಪಿಂಜ ಸೆಕೆಂಡ್ ಬಾದ್ ಇಷ್ಟ್ರೆ ಪಲ್ಲೆ ತ್ರೆ ಪಲ್ ತ್ರೆ ಪಲ್ ತ್ರೆ ಪಲ್ ತ್ರೆ ಪಲ್ ಊಲೆ ತ್ರೆ ಪಲ್ಲೆ ತ್ರೆ ಪಲ್ ಊಲೆ ವರ್ತ ಊಲೆ ತ್ರೆ ಪಲ್ಲೆ ತ್ರೆ ಪಲ್ ತ್ರೆ ಪಲ್ಲೆ ತ್ರೆ ಪಲ್ಲೆ ತ್ರೆ ಪಲ್ಲೆ ಮನ ನಿಜಾಮ್ ಬೈ ಮನನ ಬ್ರೆಂಡ ಎಜೆ ಬೈ ಟೂರು ಮನನ ವರ್ವೈಡ ಬೈ ಲಾಸ್ಟ್ ಕೇ ಉಲಿ ಲಾಸ್ಟ್ ಕೇ ಉಲಿ ವರ್ವೈಡ ಬೈ ವರ್ವೈಡ ಬೈ ಮನನ ನಿಜಾಮ್ ಬೈ ಮನನ ವರ್ವೈಡ ಬೈ ಲಾಸ್ಟ್ ಕೇ ಬಶಿ کوشش کرو جی دنا شیو نہ گڑی گورا ہا کنا دیر کوشش پکا وئی کوشش بڑی رنگیاں بنا نا سب بنا نا نظام بھائی بنا نا کوشش پکا وئی بازی کر جا لگو سر ناز دے آہا نمبر ون دے آہا تو بولی دے نمبر ون ہا کنا حسر بھائی مانا جار اکرام لالا مننا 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 اکرام بھائی اور الیاس کی اور تخیل کا وہ الیاس کی زبان شے کہ اکرام لالا مننا چھوڑ عمر گرو یاران دوستانو مننا جمال بھائی مننا الیاس کی لکشان دی کوشش کا وہ الیاس کی بڑی خیال ساتا ہے الیاس کی الیاس کو سر نمبر ون ناز دیکھی جن چار تر دبیا اور تو کی کوشش پکا وہ نشے ہونے سے بورا رکھا جار بن زیدلا اور لاس کے ورتہ ورواڑا وے ورواڑا وے پیپر دے ایمو ورتا وګور شیر روان دی شی برابر شیر روان دی دون دلیف نہ رے پوش وی جا اے جی مننا مننا اے جی مننا غریب کی ګور دا خیال کو لاس کی بڑی گزارا کا وی لاس کی بڑی خیال کا وی ډیر مننا وی لاس کی بہت ډیر خیال کا وی پوش وی ٹیم ډیر کم دی او زما اړه د سترې دی کی کنه خاله نه ولا خبر دی او ډیر مانه نه اندی مانه نه یار یاد دي شمه ټول عمر کرو اته یک مانه نه یار وګه دا مانه نه ټول مانه نه یار شي په دې شي لاس کې او ته خیال دی وی لاس کې ټیم ډیر کم دی او زما حالات هم ډیر ګډوډ دي ټول ډیر مانه نه مانه جارم شي لاس کې او ته شی
دا يا خير كي دا يا خير دا يا خير لك الشيء أخوة زور شروشو أخوة زور شروشو أخوة زور شروشو أخوة زور شروشو زور شروشو أخوة زور شروشو زور شروشو جار مانانا دا طولو جار زندہ آباد گیم نہیں کٹنا بھائی گیم نہیں کٹنا صحیح یہ لوگوں کے نام لے رہے جی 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 ڈاکو بھائی نہیں کاٹنا صحیح ہے نام لے رہے لوگوں کا اوکے اوکے میں سارے دوستوں کا نام لے رہا ہوں تھینک یو ایوریون بھائی تھینک یو مننا تھینک یو نظام بھائی عتیقہ مننا سے مننا نظام لا مننا بازیگر مننا اکرام لا مننا صابر لا مننا اے جے مننا اشر بھائی بن زید لا مننا ڈٹول زڑن اکنی مننا زینا بس مان میں ہیں اے جے بن زید نذیر دا علم لا آصف بھائی طوفان لا عبید عتیق حدی فضل بچا جی ملنگ جان جاوید لا تھینک یو نمبر ون ڈیرا مولانا عدیل بابو نیا سسٹر تھینک یو ٹول مولانا آپ کے جتنے گفٹ رہے نا ڈاکو بھائی جی جی اس کے پلے کرنے کا بہت شکریہ بہت پیارے لوگ تھے جی جی اور نائس بندی اچھا پلے کیا ہے آپ دو کی بھی مبارک ہو میں ساتھ مجھ سے نہیں ہو رہے لیکن جو بھی بول رہا ہوں نہیں نہیں مسئلہ نہیں مسئلہ نہیں مسئلہ نہیں بہت شکریہ اوکے اوکے جی اچھا گیم ہوا ماشاء اللہ ماشاء اللہ اچھا گیم ہوا ہماری قسمت اچھا ہے ہم جب بھی کھیلتے ہیں وہ تین آتا ہے ٹرپل آتا ہے تمہارا ٹرپل ہماری قسمت میں اللہ نے ٹرپل لکھا ہوا ہے ٹرپل آ جاتا ہے چلو ڈاکو بھائی اپنے دوستوں کے ساتھ باتیں کرو جی جی آ جاؤ کوئی بات نہیں اوکے اوکے مسئلہ نہیں اوکے بہت شکریہ اوکے تمہارے گفٹروں کا بھی شکریہ اوکے بھائی اوکے اللہ حافظ تھینک یو نمبر ون احمد بھائی تھینک یو عدیل بابو تھینک یو فارسین تھینک یو بننا نظام بھائی ٹھول یار یار ہم سب تھینک یو ایوری ون اوان بھائی تھینک یو تھینک یو ایوری ون نو پرابلم رام جان مننا یار جار دسند ٹھولو آصف علی شاری تھینک یو برادر اوکے نو پرابلم نو پرابلم کتنے بجے رہو سم ٹھیک ہے راگو بھائی پھر آ جاؤ صحیح ہے اوکے برادر اوکے تھینک یو ٹھول مننا جار دشند ٹھول ورے گچ ٹھول کان راو ہے جو ٹھوک ٹھوک دی بن زید لا ویلکم دی تم ویلکم دی ولنگ جان مالک ابراہیم مبارک ٹھول مبارک ہے سب سن مبارک ہے لگا مبارک ہے مبارک ہے تو مبارک ہے ساجی تم مبارک شیا ڈیرا مننا درا تا گو ٹھول مبارک ہو ٹھول مبارک ہو ڈیرا مننا درا تا گو اکرام لالا دے ٹھول نہ مننا ملنگ جان دے بن دے ٹھول مننا ورونو د ټول د خو دې ډیر عزت دی زموږ د پښتون ورو سپورټ کوي الله مراد ژوندۍ ساتي ملنګ جان الله دې تاسو ته ساتي چې تاسو سپورټ تر غلې وي مننه ډیر مننه زه ورو مو ساده باجا کړی کی قسم په خوږی کې ټول رګې مو ته کلی را لمه دې خپل هر ځای لري زه سره تاسو ته لږه ویلې شم چې تاسو ګیم یو زړه ویډیو جوړه سړی نه مننه ورو دې چې په ژوندۍ کنه یو سړی نه مننه یو سړی مننه ملنګ جان یو ڈائلگ ہو رہا ہے پختنوں میں کہتے ہیں سوکھنا منم باؤ